رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان. جي لاپرواهه ٿي گرڙي ڪندي پاڻي نڙيء ۾ ويو جي لاپرواهه ٿي گرڙي ڪندي پاڻي نڙيء ۾ ويو ته ان صورت ۾ روزيدار جو روزو ڀڄي آ پيو ته ان صورت ۾ روزيدار جو روزو ڀڄي آ پيو مٿس لازم قضا ٿيندي نه ٿيندو ان جو ڪفارو جي روزيدار لم ٿڪ پنهنجي اگري ويو ته روزو ٿيو ۽ ڊپڪائي ۽ ڊپڪائي هڻائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پوء کائڻ سان اگر ڀل ۾ ڪو روزي هوندي پيئي ٿو ۽ کائي ٿو اگر ڀل ۾ ڪو روزي هوندي پيئي ٿو ۽ کائي ٿو يا ڀل ۾ حق سان ناتو ڪو روزي ۾ نڀائي ٿو يا ڀل ۾ حق سان ناتو ڪو روزي ۾ نڀائي ٿو ڪتابن ۾ لکيل آهي ته روزو ڪو نه آ ڀڄندو جي وچ ۾ ياد روزو آيو ۽ پو جي نٽائي ٿو يقينن ان يقينن ان نٽائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان ڏندڻ سان تيل سرمي سان يا خوشبو جي لڳائڻ سان ڏندڻ سان تيل سرمي سان يا خوشبو جي لڳائڻ سان نٿو روزو ڀڄي ڏوري يا رڳ جي سوئي هڻائڻ سان نٿو روزو ڀڄي ڏوري يا رڳ جي سوئي هڻائڻ سان سڪل پائوڊر دوا ڪن اک ۾ روزي سان ڀلي پائي مگر پاڻيا ٺڪن ۾ ڪا دوا روزي سان پائڻ سان يا ساڳي نڪ يا ساڳي نڪ ۾ پائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو رکي روزو پو کائڻ سان. پليتي ٿي پئي ننڊ ۾ ته روزو پو به سالم آ. پليتي ٿي پئي ننڊ ۾ ته روزو پو به سالم آ، يا ٿي پئي جاڳ ۾ از خود ته پو ڀي روزو قائم آ، يا ٿي پئي جاڳ ۾ از خود ته پو ڀي روزو قائم آ. جي ٻئي کي بوس پائڻ سان پليتي ٿي پئي ڪنهن کي ته روزو پو ڀڄي پوندو، قضا ان ريت لازم آ، يا ٿي پئي ڪا يا ٿي پئي هٿ لڳائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو. نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان. جي پنهنجو پاڻ روزيدار کي الٽي اچي ويئي، جي پنهنجو پاڻ روزيدار کي الٽي اچي ويئي، ڀريل جي وات ناهي پيٽ ڏي از خود هلي ويئي، ڀريل جي وات ناهي پيٽ ڏي از خود هلي ويئي، ته ڀڄندو ڪو نه روزو پر اگر پاڻ ئي ڪندو الٽي، ڀريل جي وات هوندس پو قضا ان تي به ٿي ويئي. نڙيء مان خود نڙيء مان خود ٽپائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو. نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان. خلالن گوشت يا ٻي شيء ڪڍي ڏندن مان کائيندو، خلالن گوشت يا ٻي شيء ڪڍي ڏندن مان کائيندو، چڻي کان جي ڪڏهن گهٽ آ جي اندران واپرائيندو، چڻي کان جي ڪڏهن گهٽ آ جي اندران واپرائيندو، ته روزو ڪونه ڀڄندو آ مگر ساوا تمان ٻاهر ڪڍي ٻيهر نڙيء کان جي اها شيء ڪو ٽپائيندو، ڪڍي ٿورو ڪڍي ٿورو به کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو. نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان. دوا بيروني زخمن کي هڻڻ ۾ ڪا به جهل ناهي، دوا بيروني زخمن کي هڻڻ ۾ ڪا به جهل ناهي، ضرورت وقت دارون ڀل هڻي چاهي ٻڌي چاهي، ضرورت وقت دارون ڀل هڻي چاهي ٻڌي چاهي، مگر سيد رفيق احمد پڙهيو آهي ڪتابن ۾، مٿي يا پيٽ ۾ جنهن زخم مان ويندي دوا آهي، دوا ان ڦٽ دوا ان ڦٽ کي لائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو. نشي سان ڀي نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان به روزو آ ڀڄي پوندو، نشي جي واپرائڻ سان به روزو آ ڀڄي پوندو، رکي روزو پو کائڻ سان.